میکوں تاں ہک ڳالھ سوچ کے شرم آئی ودی ہے کہ شادی کوں بعد ہک زندہ چھوکری میݙے بغل اچ سمسی۔ اوئے، اے لڈ شروع کوں نہیں میں یا اتھاں تے میں تھی ڳئے؟ میکوں تاں ہک ہندی سمجھ نہیں آندی۔ کل میں اپݨے ہیڈ فون اپݨے کن اچ لڳا کے سارا ݙینہہ ٻولیندا رہ ڳیا۔ اوئے ملے۔ ہاں دا۔ ہر کوئی افراتفری دے دور دے وچ جیوݨا چاہندے، مرݨا کیوں نہیں چاہندے؟ میں رشتے داراں کوں مکلائی آواں، کیونکہ جیڑھا حساب ہے نا تیݙا، توں میکوں جلدی مریسیں۔ کالو نہیں اپݨا استاد؟ ہاں۔ ہک بندے ݙتا 5 لکھ روپیہ، اے تے اللہ دے ناں تے مطلب مسیت ݙے ݙے بھئی۔ اوں پتہ کیا کم کیتے، ونڄ تے لوڈا رکشہ گھن گھدیس۔ ول، بھلا پتہ کیا آکھیا کہ چلو 500، 500 کر تے نا ڈیلی دا اللہ دے ناں تے ݙیندا رہساں، 5 لکھ پورا تھی ڳئے۔ جانو، میں ہک ڳالھ سوچیندا پیا ہاں۔ میݙے کول 1 کروڑ روپیہ پے تھیا، میں تاں ہک پلاٹ گھن کے تیݙے ناویں نہ لا چھوڑاں۔ ݙیکھ سہی کتے دے حال، ہاں۔ یعنی اللہ اللہ دے حال اے تے حالی تک معشوق کوں کونی بھلیا سا تو ایک کیا تھی ڳئے؟ ہمارے یہاں ایسا ہی ہوتا ہے۔ ہاں دا۔ اے دا۔ اے ڳالھ تے ݙس۔ ہاں۔ جیڑھے ویلے آپاں ویسوں مر۔ ہاں۔ نال ہی کوئی شے کائنا چا کے ویسوں۔ ہاں۔ بھلا پچھیتے کیوں تھئے وے توں کماوݨ دے پچھوں؟ ٹائم بغیرت نہ رہو نا، میں چند ݙینہہ اچ مر ویساں۔ ڳالھ تے ݙس۔ جی۔ جیڑھے آپاں کھیر ہی کائنی ݙیندے۔ ہاں۔ بھلا آپاں تے نپل کیوں لڳی ہے؟ اللہ سئیاں، یا تاں ہکو چا، میں تاں ہکو ہی چا۔ میکوں لڳدے میݙا دوست میݙی شادی دے انتظار ودے تے میں اوندی شادی دے انتظار وداں۔ لڳدا ایہا انتظار ساکوں ݙوہیں کوں مار چھڈیسی۔